سلام تعنا هبلنا زخبركم من زخبركن انت ملكتنا قدست حبريتات ساعتناهم كم تلموا دمدلاتنا خطكتاتلو لايك شير سبسكرايب ناقبلكم مع بيت سب كتكونوا نعدمكم علينا حزي ناب زرزرم كنبل قدماي منيستر أبي أحمد تمبل عسى تشد اجتماعات وزحزب ما خلاي مبرق زكاير زلو كينات سعبو نداد بقطبا كنت كمي قباء خبلة حساسيبهم تقدماي منيستر بمحبرة ومرخبه أبو زحلف وملختي نداد قزيان تتكام حقرات كم تشجران بمقلات بقطبان مسرتها والنقرات قدامنت مهابة قداسيلهم زحلف سمونا منيستر جنزب أحمد شديه متوقع لسنسلة قرب ندادي كساب كنديوان كم سنحسل زي فلات حبرة سبن تكالات نقدن بلعو القطبان خطق متحساسي بنيريوم بمخنيات تخوينات ترعي وسخ واغازة سقي بمبال زغلطوت منيستر دما منغستي اب قرب توسخ سقمتات قطبا ندادي وقعوي كم زغبر يفليتو زلام ابي احمد بوغنو اكفافلت ندادي كونه تتقمتي كمونا قطاتات ندادد مسرتاو غلغلوت قدامنت كبون بقطبا خطقمون كم زلوميو اتحساسي بوم اب ماخلاي مبراق مس ايران زكاير زلو خوينات بزور لعن دحر اسرامي تويت نداد علم زحلفلو وشمت هرموز يوم كابزي بزسجرة أمريكا بلعلي تحت غرز ندادي إيران بزفصوم التومتقعتي واقع نداد بالعلواقع وسيخ اللهم بزمخنيات واقع ندادي كاب إسران كلتن نابزي لعل وسخ بمرأي نبرميل $120 شيئة اللهم ندي سيبو على ملخي ايجنس ندادي زل علامة انزل عقور نداد بموسى نأيجي حقرات أوشينيان ككفافل جميل اللهم منجست أمريكا نتي بكل محراز انكساقاس عطو قجل فانو أبرك سلسة مزقب شبراو قجل كمزأتو فليتهم بسفحو آيس بزبل زفلت أخبر تحقي ميغريشن قمركن أمريكا نبعلو أبال فانو يلو زقلت سلمون بوغالن أبي إثيوبيا كمسسقوغو كقلت أنحيهم هزم محدار بريزيدنت دونالد ترامب هبا قداي سدتيناتاتن حتى تعقبان زخطلو زلو بوليسي زفتم تكال مسوكوينات تقراي بزتعساسر أبلعلتو الكسب سفحت قبنات غريب اللهم تتكال بزحلف حموس مس سئلي نايت والكسبا دقيفو بزاس فرط حوف فتام جهسات سباو مسلات أبال عطو قجل صلوا فتار مصنات عاليتن فانو كيبل قليت والام اتول كسب ابتهاجر كم سدتنيا كرخبو مزقبار بحثات كم زتخلكل زقلت تتكال ابز حلف صومنا بإثيوبيا كم سقوغو يفليتهم اتمسكبرت جبنات جهسات سباو مسلات سمو زلعر زلو سلمون بوغاله حلفتي إيميغريشن مسوز تعساسرو حسابات محبرو مرخبتات مسار رقاقت كم سقوغو يم زقلتهم عبتهم حسابات محبراو ميديا عبال نايتي درجة سلسة قبرة شبراو قجل فانو مخانو بقلت أفليت إيدو مايلم بتوسخي تقعات سلمون بوغالة تقاروا بإثيوبيا خطنت اللهم بزبل عبل اليوم سدتن عمسن كمون جنوسايداوي متقعتن كفت أمساوي تقريبو كبل كسيسيوم عب فيسبوك لعلمية تشح تختلتي زلو وسلومن عب محبراو من رخبتات زرقو حمس حفات بزت عصاصر عبل علي تقاروا عمس بمقوس قواسمو كل عال حزن مجمرتا كم زي كونين قرالهم ني مخصب حدا مخصب زي سرح The Bureau of Investigative Journalism استوهالة تكال غازيطنينت دما عب 20 كلتن عمت فرنج بزوصو مرمرات ابصاب سلمون سمو تغيسو ونيريوم فيسبوك مسكينات تግራይ ተታሒዙ بإثيوبيا عليتاو عمص عب ملع عل عب محبراو ميديا تساتيفهم يم بزبل بقدات زغربه كسي كم زمرمره يغلጽ تصابصاب وسخو عب كلل محرا كتما غوندر سقتله تግራዋይ زانتا كماب نزتقسن تخون سدرو نتقتله لعيلو يلوم كابزو خصوم صحفات حدث سلمون بوغاله يركبوهم انت خوينا سلمون ابز حلفه مس ناي استفلاليا اونلاين ميدياتات ابز قبر قال محتت نزخصخ نزغون كلام سلمون تناستات كلت ورحتا اسيرونا بإثيوبيا خمسه سغوغو زرغاغص خوينو اب قيد زوعله ناي عقبه حتو نمسمع نابيت فردي اب زخدل اوان مخاني تزاريبوم نحاسوت حبريتا خمسه زرغحون وفري قبرو كم زلون زغلص سلمون كم حزب عام زلعل زخون يخون صحف كم زي زرغح يزغلص سلمون ابال زخونلو عطو قجله فانو زودبو قبر شبرا درجة سلسته زبل مخانو اقلقلوتي ميغريشن قمروكن أمريكا مقلاصو اب محبراو مرخبتاتون يزرارب اللهم بمسارة اقلقلوت زيقنتن ميغريشن أمريكا عبالات زوم ابزيز تخاتتو قجلة زخانو القسبات نابتها قر مئساو كخلكلون ناب سدتنيانت مسلك حدقون يخل يوم يبل مس قبر شبرا زتاساسورو تقبارات بتزامادي سفيح كم زخانة زقلص مقلت تتكال مبزحتي قزي مس قبر شبرا زتاساسورو تباهيلو دي يحسبو القسبات نتفتاتن ونك ملكات يخلي
ይበል ምስ ግብረ ሽበራ ብዝተኣሳሰር ምኽንያት ናብ ኣሜሪካ ምእታው ካብ ዝኽልከሉ ምኽንያታት ከቢድ መጉዳእቲ ወይ ድማ ሞት ንምብጻሕ ሓሲብካ ግብረ ሽበራዊ ንጥፈታት ምልዓል ዝብል ሓደ ይርከቦም ወኪል ወይ ድማ ኣባል ናይ ሓደ ግብረ ሽበራዊ ትካል ምዃን ድማ ንሽበራዊ ተግባራት ምድጋፍ እውን ካብቶም ምኽንያታት ከም ዝኾነ ይጠቅስ ብመሰረት ፖሊሲ እተትካል ጉጅለታት ግብረ ሽበራዊ ኣብ ሰለስተ ዝመቐለም ኮይኑ ደረጃ ሓደ ብሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ከም ግብረ ሽበራዊ መዝገብ ዝተመደበ ናይ ወጻኢ ትካል እዩ እቶም ኣብ ዝምድብ ዘለው ድማ ኣብ ግብረ ሽበራዊ ንጥፈታት ክዋፈሩ ወይ ድማ ከም ዝኣመሰለ ንጥፈታት ናይ ምውፋር ዓቕምን ዕላማን ኣለዎም ኢሉ ከም ዝኣምን ይሕብር ደረጃ ክልተ ድማ ንዕላማታት ኢሚግሬሽን ክበሃል ከም ግብረ ሽበራዊ ጉጅለታት ዝተበየኑ እዮም ክፍሊ ጉዳያት ወጻኢ ድማ ምስ ዋና ዓቃቢ ሕጊ ብምምኽኻር ወይ ድማ ብሕቶ ዋና ዓቃቢ ሕጊ ክብይን ከም ዝኽእል ይነገረሎም ሳልሳይ መደብ ድማ ኣብ ክልል ኣምሓራ ዝንቀሳቐስ ሓይሊ ፋኖ ዝርከበሉ ኮይኑ ካብተን ቀዳሞት ክልተ ምድባታት ብፍሉይ ኣገባብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣይምዘዝን ኣብ ዝምድብ ዝርከባ ትካላት ብመሰረት ኣገልግሎት ዜግነትን ኢሚግሬሽንን ኣሜሪካ ዘይተመደበ ግብረ ሽበራውነት ትካላት ተባሂለን እውን ይጽዋዓ معبالنا يقتلهم إثيوبياويت ጉያይት ነዊሕ ርሕቀት ፎቴን ተስፋይ ብማል ሰንበት ኣብ ባርሴሎና ብዝተኻየደ ውድድር ማራቶን ንውድድር ኣብ 2 ሰዓትን 10 ደቂቃን 51 ማይክሮ ሰከንድን ብምዝዛም ተዓዊታ ነቲ ዝረኸበቶ ዓወት ስዒባ ኣብ ታሪኽ ማራቶን ደቂ ኣንስትዮ ካልኣይ ዝቐልጠፈ ናይ ማራቶን ግዜ ኮይኑ ተመዝጊቡላ ኣብ ማራቶን ባርሴሎናን ፈለማ ግዜ ዝተሳተፈት ጓል 28 ዓመት ፎቴን ካልኣይትን ዝወፀት ኬንያዊት ጄብ ኮስጌይ ኪፕሊሞ ብዓስታት 8 ደቂቃ ቀዲማ ተኣትያ ኢትዮጵያውያን ዘይነባ ይመር ጫልቶ ጨምደሳን ያልጋነሽ ካስካ ካብኣ ተኸታቲለን ኣብ ሳልሳይ ክሳብ 5 ወፅየን ኣብ ታሪኽ ማራቶን ደቂ ኣንስትዮ ኬንያዊት ሩት ኣብ ማራቶን ቺካጎ ብ24 ዘመዝገበቶ ናይ 2 ሰዓትን 9 ደቂቃን 56 ካልኢትን እቲ ክብረ ወሰን ሒዙ ዝጸንሐ ኮይኑ ፎቴን ተስፋይ ድማ ነዚ ክብረ ወሰን እዚ ከተመሓይሾ ከም እትኽእል ግምት ተዋሂብዋ ነይሮም ሎሚ ፍሉይ ነይሩ ከምቲ ትጥቢት ኣይኮነን ግን ጽቡቕ ይትብል ምዝራባውን ሮይተርስ ይጸብጽቡ ዘሎም መደበይ ክብረ ወሰን ዓለም ሓዚ ነይሩ ግን ድማ ከቢድ ንፋስ ነይሩ ኣብ ሞዳታ ክፋል ናይ ውድድር ክደፍ ኣይከኣልኩን ድማ ኢላም ፎቴን በዚ ኣብ ባርሴሎና ዘመዝገበቶ ዓወት ናይ ኢትዮጵያ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ማራቶን ግዜ ክብረ ወሰን ክትሕዝን ከላ በብርካ ዓለም ካልአይቲ ኮይናላ ፎቴን ኣብ 10,000 ሜትሮ ኣብ ኦሎምፒክ ፓሪስ 2024 ሻውዓይቲ ኣብ ቶኪዮ ኣብ ዝተኻየደ ሻምፒዮና ዓለም 2025 መበል ሻምነይቲ ድሕሪ ምውጻእ ናብ ውድድር ማራቶን ተሰጋጊራ ፎቴን ኣብ ዝናይ ትማል ውድድር ንቐዳሞት 10 ኪሎ ሜትራት ብ31 ደቂቃን 5 ካልኢትን ምስ ወዳእተን ድማ ነቲ ጸንሐ ክብረ ወሰን ክትሰብሮ ከም እትኽእል ሙሉእ ግምት ተዋሂብዋ ነይሮም 30 ኪሎ ሜትር ኣብ ዝበጽሓትሉ ከዓ 1 ሰዓትን 32 ደቂቃን ወሲዱላ ኣብ መወዳእታ ዝነበረ 10 ኪሎ ሜትራት ፍጥነታ ብመጠኑ ስለዝነከየ ግን ንናይ ማራቶን ክብረ ወሰን ካብ ምስባር ብ55 ካልኢት በኺራያ ኣብቲ ትማሊ ኣብ ባርሴሎና ዝተኻየደ ማራቶን ደቂ ተባዕትዮ ዩጋንዳዊ አቤል ቼላንጋት ب2 ሰዓት 4 ደቂቃን 57 ካልኢትን ቀዳማይ ክወጽን ከሎ ኬንያውያን ፓትሪክ ሞሲንን ጆናታን ኮሪርን ካልኣይን ሳልሳይን ኮይኖም ኣትዮም ኣትሌት ፎቴን ኣብ ትግራይ ኣባል ጋንታ ኣትሌቲክስ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ኮይና ኣብ ዝተፈላለዩ ሃገራውን ዓለማውን ውድድራት ተሳቲፋ ኣብ ናይ 1500 ሜትሮ ዝበለጸ ግዜያ ብ28 ጉንበት 2014 ኣብ ቦትስዋና ብዝተኻየደ ውድድር መንእስያት ኣፍሪካ ኮይኑ ንውድድራ ብ4 ደቂቃ 26 ካልኢትን 37 ንኡስ ካልኢትን ወዲያ ቀዳመይቲ ዝወጻትሉ ግዜ ከም ዝነበረ ዝዝከር እዩ سبمزي حبرات إمارات عرب بسنكي مسبال ونفرت بستعساسر كستات مخزن نداد دحر مصلاو استلعل بارح وسيعبو نحد ليت برراتات نجزيو كم زيتو قارصو وفليتهم الزل ما زخنا مقداتي كم زي بصحكوان تتقلص دحنت حزب نمر غاص كله ادلاي سقمتات يوسدو كم زلو غليصهم سبمزي حبرات إمارات عرب ابي حساب صحافو صحف مقراط ترافيك اير دحنت كلهم تغواعزن سراحتنياتات نمر غاص زوسد ناي طنقاق سقمت مخانون بمغلاط تغواعز تحدش حبريتا نمركاب زتقاملو منجد اير كوسخ مخيرم يوم قال برراتات نابتي اب دبي زركب كالا اغراو معروف نفرتي عالم مكتوم ون كم زتغير يفلت اغراو معروف نفرت دبي اب 2025 تنا 9 مليون تغواعز تنجيدو سمزت هاجر ابت وانتي ابتي معروف نفرت دبي زغاط مبارع اب تحت قططر كم زتبو ون غليطوم علام ايران دما بوان كينات ناب حبرات امارات عرب استات 2000 ميسايلاتن سبال ونفرتن تكويسا مبز
መብዛሕትኦም በመከላኸላ ኣየር ተዓጊቶም ስዑድ ዓረብ ኣብ ሓደ ለይቲ ብ10 ዝቑፀራ ሰባልቦ ነፈርቲ ከም ዘውደቐትን ኢራቅን ኩዌትን ድማ ሓድሽ መጥቃዕቲ ከም ዘጋጥመን ገሊፀን ኣለዋ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ኣብ ዝቕፅላሉ ዘሎ እዋን ኣብ ቴህራን እውን ከቢድ መጥቃዕቲ ቦምባታት ከም ዝተፈጸመ ዝሕብር ጸብጸባት ኣሎ ኣብታ ሰራዊት እስራኤል ንትሕተ ቅርጺ ሂዝቦላህ ዕላማ ዝገብረሉ ዘሎ ከተማ ቤይሩት እውን ዓብዪ ፍንጀራ በጊሱ ኣሎ በሰንኪ ብሰሜንን ደቡብን ሂዝቦላህን ኢራንን ኣብ እስራኤል ዝውንጨፉ ዘለዉ ሚሳይላት ድማ ኣብታ ሃገር ድምፂ ደወልን ከቢድ ስጋኣት ነበጊሱ ኣሎ ነዚ ተደጋገምቲ መጥቃዕትታት ስዒቡ ሚኒስትር ጥዕና እስራኤል መጥቃዕቲ ሚሳይል ኢራን ስዒቡ ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት ጥራይ 108 ሰባት ጉድኣት በፂሕዎም ሆስፒታል ከም ዝተወስዶ ኣፍሊጡ ኣሎ ካብዚኦም እቶም 96 ቀሊል መጉዳእቲ በፂሕዎም 9 ድማ ገና ኩነታቶም ኣይተፈልጠን እቲ ኩናት ካብ ዝጅምራት ሒዙ 3195 ሰባት ኣብ ሆስፒታል ከኣትውን ከለዉ 81 ድማ ክሳብ ሰንበት ኣብ ሆስፒታል ሓገዝ ይግበረሎም ከም ዘሎ ይሕበር ኣሎ ሚኒስትሪ ጥዕና ሃገር ዛጊድ በዝሕ ሞተ ይጸብጸበን እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ምዕራብ ኢራን ሓድሽ ማዕበል መጥቃዕቲ ብምፍናው ምላሽ ምሃብ ጀሚራ ኣላ እቲ ሃገር ብተወሳኺ ንኣስታት 450,000 ዕቑር ሰራዊት ክተት ኣውጃ ኣላ እስራኤል ኣብ ቀረባ እዋን ሳብ 450,000 ዝግመት ዕቑር ሰራዊት ነቲ ኣብ ሊባኖስ ክትገብሮ ትሓስብ ዘላ ወራር ሰራዊታን ምውፋር ብዝብል ክትጽድቕ ኣብ መስርሕ ምቅራብ ከም ዘላ ማዕኸናት ዜናት ሃገር ይሕብራ እስራኤል ኣብ ደቡባዊ ሸነኽ ሊባኖስ ዝርከብ ሉላዊ መሬታ መከላኸሊ ዞባ ወይ ድማ ቡፈር ዞን ንምስፍሕፋሕ መደብ ሓንጢጣ ከም ዘላ ጸብጻባት የመላኽቶም ኣሜሪካ ስም ዝርዝር ናይቶም ብሓደጋ ነፋሪት ዝሞቱ 6 ወተሃደራት እውን ገሊጻ ኣላ ኣቐድመ ኣቢሎም 6 ወተሃደራት ኣሜሪካ ብኩዌት ሓደ ድማ ኣብ ስዑድያ ተቐቲሎም ነይሮም እዮም እዚ ኩናት ካብ ዝውላዕ ብውሕዱ 4 ነፈርቲ ኣሜሪካውያን ተሃሪመን ወዲቐን ኣለዋ ሓንቲ ካብኣተን ከዓ እታ ንላዕለዋይ ሃይማኖታዊ መራሒ ኢራን ኣያቶላህ ኣልኻሜኒ ዝደብደበት ነፋሪት እያ መጀመርታ መጋቢት 3 F-15 ዝዓይነት ነፈርቲ ውግእ ኣሜሪካ ኣብ ሰማያት ኩዌት ከም ዝወደቓ ዝዝከር ኮይኑ ኣብተን ነፈርቲ ዝነብሩ 6 ኣባላት ብሰላም ከም ዝወፁውን ኣብ ግዜኡ ተሓቢሩ ነይሩ እዮም እዘን ስራሓት ቦይንግ ዝኾና KC-135 ሰራዊት ኣሜሪካ ካብ መወዳእታ 1950ታት መጀመርታ 1960ታት ጀሚሩ ዝጥቀመለን ዓበይቲ ወተሃደራውያን ነፈርቲ እየን ነፈርቲ ኣብ ሰማይ ከለዋ ነፈርቲ ውግእ ነዳድን ናይ ምምላእ ዓቕሚ ዘለወን ኮይነን ነፈርቲ ውግእ ነዳድን ምምላእ ናብ መሬት ወይ ድማ ናብ መራኸብ ከይዓለባ ኣብ ሰማይ ነዊሕ ሰዓታትን ረዊሕ ርሕቀትን ክጓዓዛ ከም ዘኽእለን ይንገረለን ዝኸበርኩምን ዝኸበርክንን ተመልከቲ ሓበሬታታት ዝሰዓት እዞም ክትከታተልዎም ፀናሕኹም ይመስሉ ነይሮም ኣብ ዝቕፅል ብሓደሽቲ ምዕባለታት ንራኸብ ክኸውን እዮም